خلعوني الناس يقولوا لي واعر كيحس بنادم بحزن ديما تتشوفي في عينين الناس، ديما تيشوفوا فيك بواحد النظره حزينه. ان هاد السيده راه مسكينه بقى لها واحد الوقت قصير ولا واحد الوقت معين وراه غادي تنتهي صافي غتموت. Au Maroc, les familles ou les malades pensent que le cancer égale la mort. Donc il est difficile au départ d'annoncer le diagnostic au malade. Donc nous, quand on reçoit le malade, on essaie d'abord de le mettre à l'aise, de le rassurer. On leur dit, vous avez une maladie qui est grave, qui est mauvaise, etc., qui nécessite quand même des traitements. Ils ont peur du mot cancer. Le malade ne dit jamais que j'ai un cancer. Il ne prononce pas le mot cancer. Et avec ces malades-là, on ne leur dit jamais que vous avez un cancer. وفاش حملتي بكري تزوجتي وخرجتي كتولدي. الولد الاول على شحال كان في عمرك؟ 16 عام لا تزوجت ولدت بحال 17 عام. قرب 17 عام ولدتي. ولدت. وشحال عندك ديال الولاد؟ عندي 4. 4 ديال الولاد؟ عايشين ليا 3 ووحده ميتة. وحده ميتة. وما خاسرش بنادم ولا؟ لا ما عمري ما خسرتي بنادم، ما عمرك لا ما عمري طيحتي بنادم؟ لا والو. وفايته مريضه بشي حاجه مع هذا المشكل ديال فايته كتمرضي بالوالده ولا هذه اول مره؟ لا هي اول مره باش مرضت ليا. لا. وشحال هادي باش حسيتي بهذا المرض؟ وغادي اللي وقع لي، هذا الحريق اللي وقع لي من شهر 6، نقول شهر 6 بدا لي داك الحرق في كتافي وفي داكشي ظهري، وكنقول راه بروده، ولكن فيه التواخير شي شهر من رمضان بديت تندوز. رمضان بديتي تدوزي؟ كدوزي بالماء؟ التخان نقولوا لا التخان. ايوا. وهذا الاخر كلشي باقي لي تتخان، ودر لي هاد البلاصه اللي في ظهري ودكوني باغوني بهادشي. ملي حسيتي بهادشي مشيتي عند الطبيب؟ مشيت عند الطبيب اللي كنت عندو فيه اللي دار لي العمليه. كيفاش دار لك العمليه؟ اش مع العمليه؟ كان فاتح ليا. علاش؟ على الكوره. شحال هادي باش فتحتي على الكوره؟ هذا دخل الرابع. 3 سنين و6 شهور. واش قال لك؟ هو اللي صايفطني. هل صفتك ولا قلبك؟ اش دار لك شي تحليله؟ دار لي تحليله. دار لك التحليله وقال لك خصك تمشي لهنا، وقال لك المرض ديالك، عرفتي المرض ديالك؟ عرفتي اش عندك؟ وهو قال لي سيري انت غادي تكوني لاباس. قلت لي انا ملي حيدتي لي الكوره كنت وليت لاباس، ودركا الحريقه ولات فيا وداك الشيء رجع لي المشكل كيما الاول. حسيتي انت بحال المشكل اللي كان وقع لك في الاول ديال هذيك الكره هو اللي قلت لي لا كنحس بالحريق وهكا ندوز وهذا الشيء، هو دخلني دار لي ديك لاباري وشي قال لي صافي غتمشي للدار. دار لك لاباري، دار لك التحليله؟ التحليله. وقال لك خصك تمشي لهنا. ما شرحش لك المرض ديالك؟ وشو مرت ولدي فاش راح لي عاونها. مرت ولدك هادي؟ شرح لكم شويه المرض؟ قال لي شنو وانتيا ما عرفتيش؟ ما بغيتيش تعرف؟ وانا سيدينا في يد الله كنا في يد الله. في يد الله. كنا في يد الله. حتى واحد ما درتي لا تصاور لا تحاليل، ما غير هذا الشيء ما درتي حتى شي حاجه؟ صافي ديال التحليله اللي دارت لي هما اللي درتي. داك تخليها ناديه. غادي نقلبوك، غادي تدخلي لداخل نقلبوك.
بغيتوهاش تعرف ما قبلاش ما مستعداش باش تعرف غادي نعطيوك دير لنا شي تصاور باش نشوفوا هذاك المرض واش محدود غير في هذاك دابا المرض عندك في فم الوالده كاين فيها المرض باش نشوفوا واش المرض بقى محدود في هذيك فم الوالده ولا شاد في شي بلاصه اخرى. اكستنسيون ما كاين حتى شي مشكل، هادشي راه غادي يتعالج. سيدي ما خفت. لا ما عندكش ما تخاف. Toute la famille sait que le malade il a un cancer et parfois même c'est la famille qui nous demande de ne pas prononcer le mot de cancer parce qu'elle a peur de ce mot. Pour lui, le cancer égale la mort, donc éviter de lui parler du cancer. Et donc on lui explique qu'il a une maladie qui est très grave parce qu'il faut qu'il fasse le traitement. الخميس الجاي على الصباح هو الموعد مكتوب هنايا، ولكن تجيب لنا تصاور كاع داكشي اللي هنا باش ما تعطلش. واخا الخميس الجاي عنده واحد الخميس كتشرب دابا شنو هو؟ مسكين باش ما تبقاش كتحس بالصداع. بقى تاخذ والخميس الجاي تجي عندنا حتى هي تجي وتجيبوا لنا التصاور صافي. لاباس عليك ما يكون حتى شي مشكل. كنا في الله. شكرا. Si on vous dit que vous avez une maladie de rien du tout, il va partir, il ne va plus revenir. On lui explique que c'est une maladie grave, qui nécessite un traitement qui est assez lourd, qui prend du temps, et il faut suivre le traitement, sinon la maladie va devenir très grave, et il y a un risque de décès s'il ne suit pas le traitement. Et c'est comme ça que les malades, on arrive donc à les convaincre à suivre leur traitement. ما عندكش مشكل في الخروج؟ كاش ما جارياش ما قاسحاش مزيانه نورمال كتعادل الحراره كتحس بها في المسار. تولي تزيد الماكله مابقاش هي كتاكل شويه تولي الكرش من المخ. خليتي ما ما درتيش الجسم ملي درتي العمليه ما جيتيش ترجع باش تداوي. ما بقاش غادي يضرني شي حاجه، ما بقاش حسيت بحاجه. علاش الطبيب اللي فتح لك ما كانش قال لك خاصك تمشي؟ لا قال لي خاصك تمشي. قال لك خاصك تمشي. انا منين ما حسيتي براسك مزيان؟ حسيت براسي انا الحمد لله مزيان، ما كاين حتى شي حاجه. تبدي ما كاينلاش غادي فاتني عاودي كونتي ونريح الله حتى حسيت بهاد الجنب انا من هنا بدا شويه كيتنفخ. اللي باش مشيت عند الاستجابه ساكنه عندي شفت ولا هذيك الرساله. دابا هذاك المرض اللي كان عندك في المصرى اللي فتحتي عليه وتحيدتيه وداك الشيء دابا عاود رجع بزاف في الكبده وفي الكرش ديالك. كان خصو يتعالج ديك الساعه فاش فتحتي، كان خصو ديك الساعه تعمل الشيميوثيرابي، كان خصك ديك الساعه دير الدواء. كاين شي ان شاء الله غادي نحاول ان شاء ان شاء الله. دابا الكرش ديالك كتحس بها منفوخه بزاف. منفوخ ماشي نشوف فين الفوق. fermer la porte.
Il y a des malades qui disent que si moi j'ai eu cette maladie, c'est parce que Dieu a voulu que j'aie cette maladie. Et donc Dieu a voulu que moi, je décède par cette maladie. C'est la cause de la mort que Dieu m'a donnée. Et donc ces gens-là sont difficiles à convaincre. Donc il faut vraiment beaucoup de temps, etc., pour leur expliquer qu'il y a ce qu'on appelle, ce qui est décrit par la religion. Il y a aussi que dans le Coran dit aussi qu'il faut faire, et la personne est responsable de ce qui lui arrive aussi. Et donc, et Dieu dit que faites quelque chose et moi je vous aide. C'est-à-dire que essayez de traiter votre maladie et moi je peux vous aider. Et donc on essaie de les convaincre par le Coran aussi, par les sourates, ce qui est décrit dans le Coran, pour les convaincre qu'en fait, refuser de se faire traiter, c'est presque l'équivalent d'un suicide. Et ça c'est connu donc dans la religion musulmane, le suicide égale l'enfer. Et donc ils ne peuvent pas accepter le suicide, c'est interdit et c'est inacceptable. Et donc quand on essaie donc de leur expliquer d'une façon aussi religieuse qu'ils doivent se faire traiter, qu'ils n'ont pas le droit de se laisser mourir par leur maladie, et en fin de compte ils comprennent et ils font leur traitement, donc ils s'accrochent, ils suivent leur traitement. The Oncology Center of Casablanca is one of the 2 Moroccan hospitals exclusively devoted to the treatment of cancer. It accommodates patients from Casablanca and the southern part of Morocco. The other hospital is in Rabat, the capital, 50 kilometers further north. The patients there are mainly from Rabat and the northern part of the country. Every year, 8,000 new patients are seen in these 2 centers, and yet this is only a small section of the annual 50,000 new cancer patients in all of Morocco. The patients who end up here are nearly all in an advanced stage of cancer. There are very few beds in this hospital in relation to the number of patients, so the patients stay here as briefly as possible. In the daytime, they undergo radiation, chemotherapy, or an operation. But as soon as possible, they spend the night with relatives in Casablanca to return to the hospital for further treatment the next day. With 3,000 new cancer patients a year, it's surprising that hardly anyone dies in this hospital. This is because patients who have reached the terminal phase go home. It's the phase when there is no prospect of a cure and treatment has become pointless. Treatment of the pain and the symptoms is, however, indicated, so the hospital employs 2 mobile nursing annexes for the purpose. They drive through the city every day, providing home care. In this way, about 300 terminal patients a week are attended in Casablanca by nurses. هذاك حسين ذاك اللي صغير اللي نقيدنا شكون يمكن يحتاج لها انس انا فكرتي كانت شكون كان ماتت ويلي شكون اللي مات فكرتي شكون
لا وقع لك شي زار شي زار وشي دار حمل طاقة شوية بقى عندك هذاك هذاك اكسيميسي لا دابا المهم شويه دابا مرتاح. لا دابا واحد المده ان شاء الله تولي بخير. الحمد لله. باقي ايوا مزيان. بشويه بشويه ان شاء الله غادي داكشي كلشي غيولي بخير. الحمد لله. الدواء باقي عندك سنرجع. انا رجع عندك حيت المسار بغيت ندير الحوايج عامري. باهي ماشي مسار عادي ما تخاف والو ما تخافش عادي. يا سلامة الله يشافيك. والله هو شركم ما يكون ما يكون بس ما يكون بس Au Maroc, les malades préfèrent rester entourés par leur famille. Et même la famille, surtout dans les derniers jours de la vie, préfère quand même être à côté du malade et vivre avec lui les derniers moments de sa vie. Et c'est la raison pour laquelle nous avons pensé à ce programme. C'est une assistance médicale à domicile réservée pour ces malades qui arrivent à un stade terminal, qui ont besoin juste d'un traitement palliatif et du traitement de la douleur, un soutien psychologique aussi. Et donc ce soutien psychologique, on peut le trouver beaucoup plus chez la famille qu'à l'hôpital. Et c'est la raison pour laquelle, donc, nous, pour ces soins palliatifs, pour ces stades terminaux, on laisse le malade chez lui. Et l'équipe soignante passera à domicile un jour sur deux pour lui faire donc les soins, les injections, les perfusions. On fait tous les soins à domicile. راكي زوينه اليوم. على العشاء على كوب مكحله. زهره صافا هضري معنا زهره وفتحي معايا مسكينه. بعد واحد الاسبوع ما هضرات هذا الاسبوع كاع اللي دات. شنو قلت؟ غير صبري غير صبري. صافي معايا تشدي فيا طلقيها طلقيها. ما يكون بس. سلام عليكم يوريكم بس. سلام عليك. الله يعاونكم الله يسالك. وسمحوا لي واخا. لا ما كاينش سي نورمال. شريك الصور ندعي معاهم الصور الله يسهل لي. La famille marocaine n'aime pas que le malade décède à l'hôpital. Il faut s'il allait mourir, il vaut mieux qu'il meure au sein de sa famille. C'est presque honteux pour une famille de laisser un malade mourir tout seul à l'hôpital comme s'il n'a pas de famille. Ça c'est très, très mal vu dans la société marocaine et dans les familles marocaines. Et on ne peut pas laisser tomber un malade parce qu'il est arrivé à un stade terminal de sa maladie, qu'il allait mourir et donc on le laisse tomber comme ça. Au contraire, quand il arrive le malade au stade terminal, la famille
elle devient plus proche de lui. Elle devient plus proche de lui, et l'entoure de très près, et la famille préfère le garder à la maison. Et même s'il a des enfants à l'étranger, etc., ils viennent, ils restent à côté de leurs parents, de leur mère ou de leur père, etc. Ils vivent avec lui les derniers moments, mais à la maison, pas à l'hôpital. لا تدخلنا تدخلنا عندك تفلتت راه كتفلتت شوف واش تشعل وكا ما تشعلش وكا لا تشعلش مشاش العربيه صافا ها؟ تحية مصطفى حيد هذيك بعد على فقينا ديسيدي ها؟ ديسيدي نقربك الضوء ها؟ حيت انا حرقت حيد شفتو حتى القطار اللي تما غنقي لي شويه وصافي غتوف لا تفسير لا تخرجي يما مين جابوا الكامل ما دخلنا عنده ما كيهضر ما كيتحرك قلبناه لقيناه ملي دخلنا لقيناه جينا شي واحد يجيب يقول لها مصطفى نضرب واش رانا ايوا انت قلتي هذاك راه بيت فايقه الله يهدي الباس لا كيفاش بيت فايقه عاد راسو الله يرحمه مسكين ولكن مسكين راه تمحى شي حاجه من عيشه ماشي من يمسوا فوق شاده من يمسوا فوق شاده من يمس كنت مصغر خلاصي لي شاد فوق مصطفى صافي شتي غيبقى مسكين غير يتمحن الله يخلصك الله يخلصك انت كنتي محنه جيبي لي زاري غطيو جيبي لي زاري تاهي غادي اخويا الله يخلصكم ولدي الله يخلصكم لا وحتى تصلحي معاه انا ولدي انا اللي فرحت نطلب انا ولدي ضربت له من جدي يا بابا شو لا تقوليش هكذا سلام الله يصبركم الله يجزيكم خير الله عزيز قاعدة رحميني مسكين صافي هاو التاون معايا
termine son traitement puis il sort. D'accord. غتكملي الاشعه ديالك بعد بقات وحده. هاتي هذه الصباح ما يديرهاش ليا، نبدا نديرها في العشيه ونمشي عند Essayez de voir avec, en début d'après-midi, il faut voir avec les manipulateurs. تيديرها لنا حتى المغرب فين غنمشي؟ حنا نهضروا معاه. إذا عندك شي حد اللي غادي يجي لك؟ لا غنمشي بوحدي. فين ساكن؟ ما يمكنش لك مراكش. Si elle peut partir toute seule. Ouais. Vous voyez avec les manips. S'ils peuvent le passer début d'après-midi. Physicien ou ça, pour essayer de passer les malades qui veulent partir chez eux. Il faut essayer de les faire passer. D'accord. Merci beaucoup. Là, je vais وتنطلب الله سبحانه وتعالى. انا ما بغيتش نموت بهذا المرض، لان ملي كنت ما مريضاش ممكن نكون درت بزاف ديال السيئات، ولكن من المرض لهذا الشيء وليت كنحس انني واحد النهار نهود، واحد النهار نولي خشبه. احساسي بمراره، ما عنديش ذوق للاكل، ما عندي ذوق لللباس، ما عندي ذوق كيف الناس العيالات اللي تيتزوقوا ويمشيو للعراسات. لان انا تفكيري في الصباح في العشيه في وسط النهار انا كنقضي الشغل وانا كنفكر انني عززت واحد المرض اش يسميوه مرض الخبيث. عايشه في سعاده انا والراجل ديالي، وكان تمو معايا، كنا عايشين بخير. واحد الوقت بديت نحس بشي حاجه كضرني في الثدي ديالي، قلت انا يمكن معده، يمكن مصران. فعلا درت هذيك التحليله، الوقت اللي درت هذيك التحليله بان لهم المرض كاين. داخله العمليه وتنطلب الله سبحانه وتعالى يزيدني في عمري، ولو هي تنشوف في وليداتهم نتمنى عليه. فعلا دخلني الطبيب العمليه قال لي شوفي حنا غادي نديروا جميع المستحيلات باش نكررتوا لك كل شيء وما نخليو لك حتى شي حاجه. قلت لها دكتور انا مزوقه فيك، انا ماشي خايفه على راسي، انا دوزت في الدنيا ودوزت في الحياه اللي يكفيني، خايفه انا على الولد. انا عرفت الى المرض سمعوه، انا عرفت الطريقه ديال الراجل كي تتعامل معايا وديال امو كي تتعامل معايا. الا عرفوا المرض من طبيعه الحال غادي يمشيو بحالاتهم، انا عارفه غادي يتخلاو علينا، دايره بين عينيا. هو يقول لي الطبيب ما طلبي الله، حنا تنطلبوا الله، حنا متاكلين على الله وحنا داخلين. هو المرأة كلها مهما كتحيد الرحم ديالها راح النص في حياتها كتموت. فتألمت وبكيت، فعلا بكيت، لأن بحال بغا يحيدوا لي الروح ديالي. ان الرحم ماشي سهل، ماشي شي حاجه بسيطه بتحيدها من سميتو. ففكرت بزاف، قلت انا دابا نخلي الرحم، ممكن هذا الرحم يأثر عليا ويصلح ليا المرض، غنموت ونخلي ولدي. بقيت فكرت عييت وقلت صافي كتب لي الله انني نعيش نص دنيا ونص حياه اخرى. وصافي مشيت حيدتو. الوقت اللي كملت العمليه وجابوه ليا حدايا، حطوه ليا حدايا باش ندير ليه التحليله، فبحال المراه الى ولدها ضاع منها، هزيت الميكا وتنشوف فيها وتنبكي. فجاو الفرامليه كلهم تيسكتوا فيا وقالوا لي لا انت عندك ولدك ربما يتزوج ويعاود يولد ولاد اخرين، وربما يكون هذوك الولاد ولادك. ماشي سهل على المراه انها تحيد لوالدها، ممكن تموت ويجيها اهون من انها تحيد لوالدها. وهات مني نديها حلال امي غرب
حنا المرأة ملي كتهيئ الوالدة عندنا حنا الشرع والقانون كيعطي الراجل بأنه ينفصل عليها، وهادي راه مرارة للمرأة. قالت لي مور غادي تتعدى منها على باقي مشيتي عندها ولا شي حاجة راه غادي تتعدى منها، غادي تمرض من تنتهي. ندوز حياتي مع مرأة ما كايناش، ما بقاتش المرأة، ما بقاش عندي ديك كلمة المستقبل، نعاسي ما نعاسي وليدي ما ليلي، وما حسيت انني مشى مني الكثير، بقيت يلاه صورة للمرأة، ما بقيتش مرأة كاملة، تيبقى فيا الحال بزاف. لكن الحمد لله باللي عطاني سيدي ربي انا راضية بحكمه، ماشي ما رضيتش انا قال لك الله اللي تيحب الله سبحانه وتعالى تيبتاليه، انا حمد الله وشاكرة بهاد المرض. Les gens, parfois, ils ont des idées un peu vraiment fausses sur le cancer. Pour eux, le cancer, c'est une maladie contagieuse. Parfois, il y a des hommes qui profitent pour dire que si la femme elle a un cancer, bon, elle risque de me contaminer. Ou bien, s'il a un cancer de l'utérus, et que s'il est opéré, ça y est, elle n'est plus une femme et qu'il faut qu'il se marie avec une autre femme, etc. Mais ça, c'est juste des prétextes pour parfois pas vraiment chasser la femme, mais pour essayer d'avoir une deuxième femme, quelque chose comme ça. Malgré tout cela, la famille reste quand même très solidaire avec le malade. Même si par exemple une femme est renvoyée par son mari, il y a tous ses frères, ses sœurs, ses parents, ses cousins, ses cousines, qui restent quand même autour d'elle et qui vont la soutenir et l'aider. Le reste de la famille reste avec la malade et il la soutient jusqu'à la fin. أولا أنا متزوج، الاسم ديالي رزق صالح، أنا متزوج عندي جوج وليدات، المرأة ديالي هي تشوف فيها هي معايا، أخ لي ورايا ولد عمي، عندي واحد العظم كيضرني هنا، واحد العظم خرج لي هنا تنفخ لي هنا في الكاشوش هذا. أنا قلت ربما غير شي عظم تنفخ ليها هكاك ولا شي كلاكاج ولا شي داك تيقولوا لي قطع اللحام ولا تخربيق. اتجهت لا مشيت لعند الكلينيك، مشيت عنده دوز عنده قال لي تتكمي، قلت له تنكمي، قال لي شحال هذا باش تكمي؟ تقريبا شي 30 عام هذه باش نكمي. قال لي غتمشي دير لي واحد التصويره، قال لي شنو نقول لك غتحيد الكارو وراه سي با كراف، الا حيدتي الكارو غتولي لاباس، ما حيدتيش الكارو ما غاديش تولي لاباس. درت مشيت للدار درتهم فوالا بقى نفس الشيء. وديك الساعه نيت هاد الرجل تضرني هاد اليسرى اليمنى، رجعت عنده قال لي غادي دير تريتمون اخرى تاني، رجعت عنده تاني درت هاديك التريتمون والو الحالة هي قال مرض مرة تبدا ما وليش نقدر نتنفس، تنفس ولا تينقطع مرة على اين قلت لي المدام غادي نرجع لعندنا داك شي طبيب اخر نشوفو الحالة ديالي كيفاش ولات. هادشي راه بدا تيألمني، ما قدرتش نتنفس، ما قدرتش نكحوب، ما قدرتش بزاف ديال الحوايج. هي هذيك من بعد سيمانة رجعت لعندو، التحليلات موجودة عندو، كان عند دكتور قال لي التحليلات هما واش غادي نقول لك هما قباح، ما بغاش يقول لي سي كونسير طيب باش يقول لي بحال هكا، قال لي قباح ولكن ما غادي نقول لك لا دواء ولا فتيح. انا تنظن ما عرفتش باش ما عرفش يقول لي الحقيقه داكشي اللي كاين ولا بغا يبدا يتملص مني. قال لي من بعد 15 يوم يفوت رمضان وجي عندي تاني نشوفك. صافي انا دخلني الشك، قلت للمدام غادي نمشي للسبيطار الفوقاني، هو اللي غادي يعطيني الحل. مشيت للسبيطار الفوقاني عند مستر بالضبط، كاين واحد السيد تما قديم عنده شي 15 عام ولا 20 عام في السربيه. ديت له التصوير قال لي دابا تمشي لكازا، تو تشويت دابا ما تشي حاله مسجله ما تعطلش. انا قلت ما عرفتش هذا
الاسم ديال هاد المرض لا كونسير تيسمع الواحد تيخاف كدا وهادي هذيك الفكره كانت عندي في الاول فاش بديت تنسمع الكونسير فيا كونسير تقريبا شي 15 يوم الناس يوعيوني وتيقول هذيك تنجي لهنا للسبيطار تنجيب الناس مرض بحالي كنقول انا بحال الله بحال الناس انا تحت الله وصافي. ومشيت الدراري عندي 2 وليدات واحد عنده تقريبا 12 عام وواحد عنده شي 6 سنين. هذاك مولا 12 عام تيقرب ليا بزاف تيحاولش يبعد مني والدري الصغير مبقاش يقرب حدايا معرفتش قليل الا ما بقاو يعيطوا ليه بزاف باش يجي ولد 6 ولا مبقاش يعيطوا ليه سميتو تيطلع ليا بحال هكا ويمشي لبيت اخر هادشي واش برا انا كنتفكر هاك الدري هو عزيز عليا بزاف عارف تهضر مزيان ماشي تقولي ما تهضرش مزيان عارف المرض عارف. واحد النهار قلت له بابا تنعس معايا قال لي لا ما نعسش معاك تدير البولوط تتكمل الدواء ودير البولوط عاد نجي نعس معاك. أنا حسن تكشر من الزوجة من الأخت من الأخ ديالي مزوج هو ساكن معايا في الدار ما كان حتى شي مشكل ما عندنا حتى شي مشكل في الدار الحمد لله. غير المصاب جابوه الله سبحانه وتعالى حنا تنتقبلوه باش ما عرفنا وهذا طلبوا الله الشفاء من عنده جاب الله الشفاء داكشي اللي بغينا جاب الله الشفاء راه هذيك تبعنا غنسيجور غادي نمشي انا ونمشي الاخر ونمشي الاخر مرحبا. Il y a des malades qui veulent savoir qu'ils ont un cancer, qui vous disent, écoutez, je sais que j'ai un cancer et j'aimerais bien savoir quelles sont les différentes étapes de traitement, qu'est-ce que je dois faire, qu'est-ce que je dois préparer, est-ce que j'ai des risques de mourir dans peu de temps. Avec ces gens-là, on leur parle d'une façon scientifique, etc., tout en laissant toujours de l'espoir. On donne toujours de l'espoir aux malades en disant qu'on va commencer un traitement et puis au bout de 3 mois, on va évaluer le résultat de ce traitement. Mais il faut toujours laisser de l'espoir aux malades pour qu'ils puissent quand même s'accrocher au traitement et s'accrocher à la vie. In the country in the mountains, healthcare is very basic and specialist care is totally lacking. For that reason, Benny Dare and a group of doctors often go out to treat patients outside the city. These doctors are not all cancer specialists. Cardiologists, gynecologists, rheumatologists, eye specialists, they nearly all spend 1 weekend a month doing this. As soon as Benny Dare and his team have announced their arrival, the authorities convert a local school into a temporary clinic. The doctors bring their own equipment, instruments and medication. The news that the doctors from Casablanca have arrived spreads so fast that many hundreds of patients from miles around queue for treatment every weekend. وعمرك تقلبتي من قبل قلبتي الوالده ديالك ولا ما عمرك ما قلبتي؟ لا دوك جبت مره وحده قال لي عندك واش ميكروب ولا ما في الوالده؟ في القرن. شحال هذيك؟ وعملوا على هذا الوقت.
فاتك كدوزي على الوالده ديالك ولا؟ ما عمري ندي ضربتني مثلا ندوز السلعه ومره نقول من عند نقول انا تندير مشيت للطبيب تاع الحومه تاع ولادي علاش تا هو سكيت غير بحال هكا عطاني تا هو شي براوات عطاني شي قويبات وشي كينات هاد الايامات شي شهر صافي. والبزوله ديالك ما كتحسب حتى شي مشكل معاك؟ حتى شي مشكل في البزوله؟ واخا انا غادي نقلب لك الوالده ونشوف شنو هو المشكل ديالك ونشوف على حسب المشكل غادي نعطيك اما الدواء اما اذا كان شي حاجه اللي تتبعي عليها غادي نعطيك الورقه باش تتبعي على حسب النوع ديالها. Dans la campagne, dans des régions très lointaines, c'est des habitants qui n'ont pas l'habitude de voir le médecin. Et quand on leur annonce qu'il y aura une équipe médicale qui va venir chez eux pour faire des consultations, ils sont très contents. Et tout le monde veut consulter, tout le monde veut avoir les médicaments gratuitement, etc. Et c'est une occasion pour eux de voir le médecin et de consulter et de dire, enfin d'expliquer leurs problèmes et surtout leurs problèmes de santé. دابا اش اللي كيضرك في الوالده؟ عندي واحد الكبانه في بوكبار هنا تضرني، ما عرفت واش هي اللي تحبسني حق الشهر ولا ما عرفت. بوكبار حسيتي بها انت حسيتي تضرني ركابي، كاع ما تنوضش عاد يهزوني. بوكبار في جدار الخضر ديال الفخذ ديالك؟ هي هنا جدار تما. شحال هادي باش كان عندك؟ شحال هادي هو عندك هذاك؟ شي 10 سنين. اخر مره قلتي شحال هادي ملعبه؟ اخر مره قلتي شحال هادي ملعبه؟ عندي بنت رك عندها واش زعما الاخرى عندها 6 سنين، قال لي شويه قايد 3 شهور تكمل 6 سنين داخله المدرسه. وهاد بوكبار ما عمرك داويتي عليه؟ ما عمرك قلبتي؟ ما عمرك درتي؟ شفتي الطبيب؟ مشيتي عند الطبيب قال لك ديري براوات؟ دير براوات اللي قال لك داك الشيء. ما هاد بوكبار ما دارش لك جوج طبال لي عطاوني الفتيح ما مشيتش ما قدرتش. قالوا لك باش تحيدي؟ إما عندي شي مشكل وصافي مثلا واحد الخطره عندي البنت تترضع ما قد نخليها كويت وزلو ما خليت ندرت زعما ديال الشراع ديال الالعاب درت. واخا كويتي ما قدر لك والو؟ لا ما قدر حتى حاجه. على البراوات. البراوات Ici, dans la campagne, quand on découvre un cas de cancer, on ne le dit pas. On ne le dit pas parce qu'on sait la mentalité ici. La mentalité ici, quand on leur parle du cancer, pour eux, c'est quelque chose qui est non guérissable et qu'on ne peut pas traiter même par la médecine moderne. Et souvent, quand ils ont des cancers, ils vont vers la médecine traditionnelle. Ils prennent des herbes, de la médecine traditionnelle et ils refusent la médecine moderne dans le traitement des cancers. Donc ce qui fait dans ces campagnes, dans ces régions-là et dans les montagnes, quand on découvre un cancer, on ne leur dit pas que c'est un cancer, on leur dit que c'est une tumeur, c'est quelque chose qu'on va traiter soit par chirurgie, soit par radiothérapie. Il ne faut surtout pas annoncer le mot cancer, sinon il ne va pas se déplacer, il ne va pas faire le traitement. Ils refusent totalement. Pour eux, le cancer, on ne le traite pas. C'est une maladie qui n'est pas guérissable. Et quand on découvre ces cas de cancer, on les prend en charge chez nous à l'hôpital. Parce que c'est des personnes qui n'ont pas beaucoup de moyens, ils ont des difficultés pour se déplacer. Pour qu'ils viennent jusqu'à Casablanca, c'est très difficile. When, as a young doctor, Benidare planned to specialize in oncology, many people tried to dissuade him. There was no honor to be gained in fighting cancer. Nowadays, Benidare not only heads one of the 2 cancer centers, he is also president of the Moroccan Cancer Fund. On television, he points out the danger of carcinogenic substances or an overdose of sunshine. Benidare, who has trained dozens of young oncologists, is an advocate of preventive medical screening. His mission,
is to stop cancer and cancer control being taboo subjects. واش وقع لك دابا؟ اش كيضر لك؟ كانت عندي واحد كي الخاله هنا، وهو جيت لنا الكلينيك وفتح لي قلب وقال لك واش لي انت ما كتكدرك ما والو؟ كان ما كدرني والو، كدرني والو شي قلت حتى لو ما كدرنيش عليه لانه كتقصني كذبت حاجه غير خفيفه السكر والملح ما عنديش. صافي غير هذا الشيء ما عمرك عملتي شي حاجه؟ ما عملت حتى حاجه ابدا. وعندك غير هذا بوحدو؟ هذيك صافي. هذه؟ اييه كان ذاك كي الخاله. انت عايش في العربيه؟ اييه. دائما في الشمس؟ اييه. الشمس اللي كدير لك هادشي؟ اييه سيدي، اييه ما كدير. كتبقى في الشمس بزاف؟ اييه ما كدير شي ديما في الشمس. Eh bien, bon, il n'est pas fixé. Parce qu'il n'y a pas de problème. En réalité, le malade, au fond de lui-même, il sait qu'il a un cancer. Parce que ce centre, il n'y en a pas une centaine. Il y a 2 centres au Maroc, et ces 2 centres sont connus. C'est des centres qui ne traitent que le cancer. هذه نعطيوك واحد الموعد الشريف باش تجي تنعس عندنا هنايا. واخا سيدي. باش ندوو لك هذيك. كاين سيدي. غادي ندوو عليك واحد الاشعه. الاشعه كنديرها لداخل بواحد السلوكه كنركبوهم تما لداخل، وغادي تبقى ناعس مركبو واحد 5 ايام ولا 6 ايام، ومن بعد تمشي بحالك. الله يجزيك. امتى بغيتي تجي؟ الساعة اللي قلتي لي سيدي نجي. الساعة اللي قلتي لي نجي. تبغي تقضي لي حاجة راسي. هم نقول انا تنتخير انا. هاي تخير. تاني تخير. شوف لي هون ديك الكيميوثيرابي pour ce malade. هاكي شوف لي مع السوغ تيريز، ولكن بغيت نعرف لا دات باسكو فو اون دات ولا تكون قريبه. غادي نتسنى شويه الشريف حتى نشوفوا الموعد. واخا سيدي برك هنا؟ برك هنايا. الله يرحمك. تنقولوا لك الموعد، نعطيك ورقه فيها الموعد وكل. واخا نشوفوا الموعد. ماشي خايبه داك الشيء، كيتعالج، كيداوى 100%. كيداوى 100%، كاينش مشكل. مسكين خايف جاي من عمري، خايف انا نسيتو جاي معاه خايف وبزاف ما باش يجينا نتجاوب. لا ما عندهم لا شي خايف، ماشي شي مرض خايف، ولكن كيتعالج، غادي يتعالج.